رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله. ولقد آتينا لقمان الحكمة أن اشكر لله. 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 ومن يشكر فإنما يشكر لنفسه. ومن يشكر فإنما يشكر لنفسه. ومن كفر فإن الله غني حميد. ومن كفر فإن الله غني حميد. غني حميد. غني حميد. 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 दाल पर क्या हो रहा है? قلقلة. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله. وإذ दाल पर क्या हो रहा है? कुछ भी नहीं. तो قلقلة नहीं करें. फिर से पढ़ें. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله. لا تشرك بالله. لا تشرك بالله. إن الشرك لظلم عظيم. إن الشرك لظلم عظيم. ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا. ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا. حملته أمه وهنا على وهن وفصاله. حملته أمه وهنا على وهن وفصاله. صاد को मोटा करें. وفصاله في عامين أن اشكر لي ولوالديك. وفصاله في عامين أن اشكر لي ولوالديك. أن اشكر لي ولوالديك. أن اشكر لي ولوالديك. إلي المصير. إلي المصير. وإن
ما ليس لك به علم وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم جاهداك फिर से पढ़ें وإن وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم ما ليس لك به علم فلا تطعهما ما ليس لك به علم فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا وصاحبهما في الدنيا معروفا وصاحبهما في الدنيا معروفا وصاحبهما في الدنيا معروفا واتبع سبيل من أناب إلي واتبع سبيل من أناب إلي من أناب إلي من أناب إلي अलई नहीं है ई फिर से पढ़ें वत्तबिअ واتبع سبيل من أناب إلي ثم إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون ثم إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.